Hi everyone, in this session we are going to learn about the white space in C programming. White space chiya ko mane zinal mingan in main function mo bas enter bas white space asta any case the white space sub misha ko any the darmiyan into main case ta any white space sub misha ko kho ir case the white space mo inal mane any ek variable jor kade a kho data types integer asta bas white space bas variable name bas white space assignment operator bas white space bas 2016 case the value assign ke dekho amu taras bira mo mutar jor ke dekho inal bas jaya kis ta white space kis ta maqsad zaruri hai kho inal ke mo mani main kis ta kho age int main age sta white space nadi kho بس کمپائلر کیس تا مور ایرر شو نا انال کی وقت ما کمپائل کدی منال دی دی کمپائلر کیس تا ان ڈیفائن ریفرنس ٹو وین مین خو آئی ڈی ریٹرنز ون ایگزٹ اسٹیٹس خو یہ قسم مور ایرر می دا خو بس منی ایزی کیس تا بایت مو وائٹ اسپیس بی دی کی ای فامیدش نا ای چی استا خو انٹیجر مثلا ڈیٹا ٹائپ کت مین کیس تا الگ الگ بایت بشا خو دینج مو بایت وائٹ اسپیس بی دی دا منی وقت ویریبل ڈکلیئر منی اخو مقصد او ٹیم ہم کیس تا باید وائٹ اسپیس دادا بشے اخو انا لینی وائٹ اسپیس اک مو دادے اگر مو نا دی انٹ اے یک نام جور مشا اخو کمپائلر صرف مس رنگے یک نام ادلی میں خانا اخو یو نام فاما کی انٹیجر ڈیٹا ٹائپ استا بس کچی اے کیس تا ویریبل استا اخو او کیس تا نام فاما انا لگا مو کمپائل کنی مور سیم اے واز ناٹ ڈکلیئر ان دی اسکوپ خو انٹ اے واز ناٹ ڈکلیئر ان دی اسکوپ خو فامیلی بائی انج بائی مو ضروری کیس تا وائٹ اسپیس بھی دیا خو بس کیس تا بس جایا کیس تا مو انا لگا وائٹ اسپیس اسپیس نہ دی باز ہم کمپائلر کیس تا اگنور نہ انال ما ویریبل اے را کت اسائنمنٹ آپریٹر منیشی وائٹ اسپیس نہ ددوں بس از منی ویلیو ہم کی اسائن کدم مورم وائٹ اسپیس پس منم از بیر ہم مترن مخو و اینی رنگا وائٹ اسپیس پس نم آل توغنی کی کمپائلر ایرر می دا یانا ایر کیستا کمپائلر ایرر نہ می دا خو چر کیستا ای کیستا صحیح کار می دا انال دی دی اے از ایکول ٹو 2016 بی از ایکول 2017 خو مقصد ایر کیستا کمپائلر الگ الگ می خانا خو اے ویریبل بس کس تا اسائنمنٹ آپریٹر بس کس تا ویلیو شر میں خانا خو انی رنگا فامی دی دا انج کس تا انال و مقصد و اگر چیزا بی دی ہم مقصد وائٹ سپیس بی دی یا نا دی او معنی ندرا مگر دا وقت دیکلیر منی اخو ڈیٹا ٹائپ شی کت ویریبل بس منی ازو باید وائٹ سپیس دیتا بی دی اخو باید انال منی از ریٹرن استا خو ریٹرن زیرو ہے اگر مو ریٹرن زیرو رگ وائٹ سپیس نہ دی ای ایم کیس تا مورا انال تو ڈائریکٹ ایرر می دا خو ریٹرن زیرو واز ناٹ ڈکلیئر ان دی اسکوپ خو ایر کیس تا باید مو یک ای جایا کیس تا وائٹ سپیس بھی دیا خو باز یک چیز دیگه اگر مو انال انزینج کی کوڈ ختم شتا تا انزینجی ایرم کیس تا وائٹ سپیس مگا خو حال اگر مو نہ دیا خو ای وائٹ سپیس ہم مو نہ دیا خو انالکہ اینی وائٹ سپیس ہم مو اگر نہ دی کوٹ خود دیگ لائن نہیں مشتا کنی خو تمام کوٹ دیگ لائن اینی رنگا بعض ہم کیس تا کمپائلر کار می دا خو او دا قصے زو وائٹ سپیس نہیں ہے کیس سیمی کولن بات بچا خو انالکہ اس تا انال دی دی اے از اکول 2016 بی از اکول 2017 خو مو وائٹ اسپیس ان جمزو خاطر می دیا خو منی کوڈ کی تاک کوڈ صحیح خاندہ شنا خو ہنا لے گا کوڈ بین گرنی ان تمام دیگ لائن استا اگر منی شیرر باید دا سختی آدم پیدا می تنا خو مقصد اینی تر باید سکرول گنا خو دا لیف سائٹ بس کس تا پیدا کنا دا گجا کس تا ایرر استا خو حضی خاطر مو منی زو منی کوڈ خو وائٹ اسپیس می دی تاکہ دا آسانی خاندہ شنا خو کوڈ از مو دا آسانی خاندہ شنا اینی رنگا انال مو انج وائٹ سپیس دتے ازی خاطر کوڈ مو صحیح فہمیدہ مشا کہ اے اے ویریبل اے رہ دا یک جائے ڈکلیئر کرے ویریبل بیر دا دویم جائے ڈکلیئر کرے بس پرنٹ آؤٹ کرے ریزلٹ شا خو
علی اینی دمانی از کوٹیشن مارک است اگر مینگر نی کوٹیشن مارک بس ای از ایکوالا بس بی از ایکوالا ای کے استا سٹرنگ گفتم شخو دمانی کوٹیشن مارک ہر چیز کے استا مو پاس منی او ای دمانی از سٹرنگ گفتم شخو مو کے استا نال ای از ایکوال بس کے استا پلیس ہولڈر استعمال کرے خو ای کے استا چیزا مگا خو مقصد فارمیٹ اسپیسیفائر مگا کد کنورژن کریکٹر مگا خو مو کستا انالی مقصد اگر دمنی ازی اگر مو اسپیس پی دیا خو انالی اینی جی پلیس ہولڈر انزیا ویریبل اے اینیش کستا پلیس ہولڈر ویریبل بی استا خو آلے کہ مو منی ازی کستا اسپیس پی دی خو انالی اسپیس پی دی ای کستا انالی منی کمپائلر اسپیس کستا جور نہ بری ازی خو چری کمپائلر اگنور نور نام نہ خو انال دی اے از اکول بس کستا اسپیس تا دی او اسپیس اما مادا اے از اکول 2016 منیش اسپیس ام دا بی از اکول 2017 منیش اسپیس ام دا خو ایر کمپائلر اگنور نام نا ایزی وی وائج اسپیس را خو مقصد کستا دا منیزی کستا وائج اسپیس وقت مو دا دی و مخص وائج اسپیس اما مات منیش خو خو انال اگر شمو شاید فامیده بشن کی وائج اسپیس مو چرمی دیا خو تمنی کوٹ کے مقصد بسیار ضروری ہے سخو بس جایا کیس دا وائٹ اسپیس بسیار ضروری ہے متک ما گفتم مینٹ انٹ مین وقتی اگو فنکشن ڈکلیئر نی یا ویریبل ڈکلیئر منی خو منیزو اس کیس دا وائٹ اسپیس بسیار ضروری ہے سخو خو ای ٹیوٹوریل امین جی اختتام شد انشاءاللہ دا نیکسٹ ٹیوٹوریل سی پروگرامنگ بس ملاقات نی انٹل دین بائی فروم ناؤ.